گذريل ڪيترن ئي ڏينهن کان مون ڪجهه لکيو ناهي. گذريل ڪيترن ئي ڏينهن کان مون ڪجهه لکيو ناهي. سوچان پيو ڪجهه لکان. سوچان پيو ڪجهه لکان پر سوچي لکڻ مون کي ناهي ايندو. سوچان پيو ڪجهه لکان پر سوچي لکڻ مون کي ناهي ايندو. هڪ عرصي کان ڊائري جي معيار کان وڌ. هڪ عرصي کان ڊائري جي معيار کان وڌ مون سان آئون پاڻ وڙهندو آهيان. مون وٽ خود سان وڙهڻ جو شاهڪار ڏانء آهي. مون وٽ خود سان وڙهڻ جو هڪ شاهڪار ڏانء آهي. تڏهن کان، جڏهن کان درد بالغ ٿيا آهن. تڏهن کان، جڏهن کان درد بالغ ٿيا آهن. هاڻ اهي پاڻت ۾ نٿا ٺهن. هاڻ اهي. هاڻ اهي پاڻت ۾ نٿا ٺهن. ننڍڙن ٻارن جيان وڏا وڏا ضد ڪندا آهن. ننڍڙن ٻارن جيان. ننڍڙن ٻارن جيان وڏا وڏا ضد ڪندا آهن ۽ آئون انهن کي ريجهائڻ لاء روڊ ماپيندو آهيان. ۽ آئون انهن کي ريجهائڻ لاء روڊ ماپيندو آهيان. وڻ کيڪاريندو آهيان ۽ ندين جي ماٺ تي ۽ ۽ ندين جي ماٺ تي ماٺ ٿي سوچيندو آهيان ۽ ندين جي ماٺ تي ماٺ ٿي سوچيندو آهيان ته منهنجا درد ماٺا ڇو ناهن؟ منهنجا درد ماٺا ڇو ناهن؟ ڇو اهي اکين جي روشندانن مان ٻرانگهون پائيندا آهن؟ ڇو اهي ڇو اهي اکين جي روشندانن مان ٻلانگهون پائيندا آهن؟ هاڻ ڄاتو ٿم ته. هاڻ ڄاتو ٿم ته هي ڇهه آنن جو ڇو ئي منهنجي ٽهڪن جو ڪيتو آهي. هاڻ ڄاتو ٿم ته هي ڇهن آنن جو ڇو ئي منهنجي ٽهڪن جو ڪيتو آهي. اي ديالو! تون هن جي ايڪسپائري ڊيٽ طئي ڇو نٿو ڪرين؟ اي ديالو! تون هن جي ايڪسپائري ڊيٽ طئي ڇو نٿو ڪرين؟ مون کي اڃا ججهو مرڪڻو آهي. مون کي اڃا ججهو مرڪڻو آهي ۽ پنهنجي محبوب سان ڳالهائڻو آهي. مون کي کجي جي ڇانو ۾ ويهي وڻن سان محبت ڪرڻ جي مهم هلائڻي آهي. مون کي مون کي کجي جي ڇانو ۾ ويهي وڻن سان محبت ڪرڻ جي مهم هلائڻي آهي. مون کي اسٽيشن تي گل کپائڻا آهن ۽ هاسٽل جي انهن پکن کي گاريون ڏيڻيون آهن. جن دلبريون کسيون آهن ۽ هاسٽل جي انهن پنکن کي گاريون ڏيڻيون آهن جن دلبريون کسيون آهن ۽ انهن عورتن تي ۽ انهن عورتن تي مور پنک جهڙا نظم لکڻا آهن جيڪي جرڳي ۾ ڏنيون ويون. ۽ انهن عورتن تي مور پنک جهڙا نظم لکڻا آهن جيڪي جرڳي ۾ ڏنيون ويون. مون کي پکين جي اکين تي مهاڳ لکڻا آهن. مون کي پکين جي اکين تي مهاڳ لکڻا آهن. يقين ڪر. يقين ڪر آئون اڄ به لکڻ لاء ماندو آهيان. يقين ڪر آئون اڄ به لکڻ لاء ماندو آهيان پر ڇو ڇاڪاٽو وجهيو ويٺو آهي پر.